اے کائنات والا خلقو زان دا جہنم دو وہ نہ بچ گئے دا قرآن کی اللہ فرمائے لے اے کائنات والا خلقو دنیا میں رہنا ہے تو رہ لو زندگی گزارنی ہے تو گزار لو کھانا کھا لینا ہے تو کھا لو کلو واشربو اے کائنات والا خلقو داگا ٹول نعمتنا میں تاسوتا پیدا کری دی ولا تسرفو اے کائنات والا خلقو وراکنا میں تاسوتا پیدا کری دی سکاک میں تاسوتا پیدا کرے دے لیکن اللہ فرمائے خبردار اے دا کائنات انسانانو تاسوباد اللہ رب العالمین بغاوت مکوئے کل اللہ فرمائے کلو اے کائنات والا خلقو خوراک کوئے پزمکہ کے ولا تعصوا فی الارض مفسدین خبردار دے اجازت نشتا چھ پزمکہ کی فساد کا اللہ اکبر کبیرہ اللہ رب العالمین دغا کائنات پیدا کرے دے تمام انسانان پیدا کرے دی اللہ اعلان کی وما خلقت الجن والانس الا لیعبدون اے انسانان تاسو میں دخل بندگی دفار پیدا کرے بل عبادت دفار ما پیدا کرے دے اجازت نشتا چھ اللہ نافرمانیوں کا اللہ بغاوتوں کا فسادوں کا جرموں کا اللہ فرمائی چھے اے دا پیغمبر صحابہ کنتم علی شفا حفرت من النار تاسو یقینا عین جانم کند ترسید لیوائے فانقذکم منہا اللہ فرمائی اے دا پیغمبر صحابہ تاسو چھ جانم دا کندنا بچوئے اللہ دا پیغمبر پر تربیت ہو دا قرآن کریم پر رحمت باندے بچوئے